አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሰላም ብርካት ለማዓልት ንሪኦ ምምልላስ ጸላሎት ወይካ shifting of shadows ዱሎት ነ እንግሊዝኛ ያቆብ 17 ለ ተጽቡቅን ሙሉኡን ውህበት ያትበል ካፕት ለውጢ ወይስ ለውጥ ሕዝዋ ምምልላስ ጸላሎት ዱሎት ትግርኛና shift of widows shifting of what you call widows ዘማለታይ ማለት ይ ጸላሎሲ ካብ ሰዓት 10:11 ቀትር ጀምርካ 10:33 ደሎ ግዜ ምሳሓ ጸነ ዳር ጸለማስ ሆነ ግን ጸላሎት ለን ቂያሪ ኸይ እንደገና ኻመጽ እትጽቡቁም ሙሉኡን ውበሲድካ ከምዝላ ወጣምላህ ካብ ዘሎ ይኮነ ተበልክሱ ናቴ እናትኩም ጽቡቁ ውበት ካብ ሻዶ አይመጽን ካብ ጸላሎት አይመጽን ከማአት ኾይና ቀትር ሐግዘና ኢለ ትኽጠል መናይ ኮሙ ዘይብሉ ግዜ አብሄር ይልካ ዘይለዋወጥ ባህር ዘይብሉ ሐንሳ ሰናይ ሐንሳ ጽቡ ሐንሳ ፍቅሪ ሐንሳ ማረብ ስኮነ ዘይላወጥ ካኡሰ ዝኾነ ምንጭና ሶ ንሕና ኽንባረኽ ንሕና ኽንዕወቲና ኢልና ተስፋ ንጎብሮ ኣብናትና ኽእለት ደይኮነስ ዘይለዋወጥ ባህሪ እዩ ሻሎም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ ይደሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ጽድቅት እየን ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ጽድቂ ጌሩ ዘምፅኦ ጽድቂ ካልኣይ ዓይነት ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ ግዜ ኣብር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ ግዜ ኣብር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ ግዜ ኣብሄር ትንቢት እሰያስ 64:6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁጥሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሕዝካያ ዘለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10ይ ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መጽሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ከኣቱ ናይ ኣምላኽ ጸድቂ ቅበል ከዓ ይትኻለ ሮማዊ ሰብኣይ ከዓ ማትዎ 8 ምዕራፍ ፍቅድ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስተ ደይቅበሉ ናብ ሰማይ ከኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዛ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ጸድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተጸሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ
حاوش اي نطبي نبلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اتش اودي قلنا اسك اتونا خلي من قصه ما ينبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حاوش اي معرف شاد شام معرف تاع يدبل كزارو كله بجلصي ودي زلوه حيوت الله وانجيل يوحنا 3:36 ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر ني حيوت كتو ايري اني وانجيل يوحنا 5:24-25 قال يسمع بت لا اخن اذا امن نا يزال عالم حيوت الله تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نا يزال عالم حيوت الله دحر تزاربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح لذي امنه جن درو تفريد ولو وانجيل يوحنا 3:15-17 بود زي امن حج تفريد ولو حدا معلت يكون ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوت سلازو قدوسان تاي نبلالنا ايمن نا غزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق دا خمي غير نقبلها نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو نا يسب صدقي انتاي لو غزي ابير ابز مدرس تغبرو صدقي هو غزي ابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزي ابير صعدا زفان دا اكل ابت اغزي ابير فتصم ابزي قرب برهان تقميطو دولك توكاي كلني او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زيت خل انا قرب كم زيت كل نسخاتكم كتقربو كم زيت خلو سبنا باطور يلخ اتخم زيت كل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الري ايوب 25 كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخلمن الله برهانو زي برقه خمني سبدا كمل قدم املاك تصدق ولد سبيت خمل نصك خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدم يقا ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان اقدم يصريتي كونتن لك برهانات بمول ازد ميقندر اخ وانا قدم صحت ايكونن يعني تجزي ابير حطيات نمر اي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخيلني خمنغست املاك تاتو مونتاي داني املاك صدق قطرا يدتو وكا تاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 يلو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بملو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنغبر نصعر منغست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلخو اي كاني دو نا باينو مجمري انا عرفكم سلازي غبر حوارات 4:10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك ازبله ناتي صدق هبومو باايا تا انترفيزا ناي سماي متويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا ابدق سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خن من يو نودو هيو نا مدري نستقبلك ازبله هبللي لو لوما انا يسوس قبولك الي سرحي فصن جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليخوم از زوزار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو غويتا يسوس يمسكنا كالو قالك اسمع غزي استذهب كاني انا حطياتني يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملؤ لبي يامن بافيكا يمسكرالو غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبكالو لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتي فطرت كوينه بسم يسوس امين
ዝኸበር ካዝ በአምላኽ ኢየሱስ ክርስቶስ ኣብ ተወልደሉ ግዜ ዘካርያስ በዓል ቤታን ኤልሳቤጥ ከምዚ ኢሉ ነይሩ ኣብ ሉቃስ 1:73 ተሪእና ካብ 74 ክሳብ 75 ብቅድስናን ብፅድቅን ብኩሉ ዕለትና ኣብ ቅድሚኡ ካብ ጸላእትና ድሕና ብዘይ ፍርሃት ከነምልኾ ኢና ንክርስትያናት ንምውጋእ ተዳለዉ ካብቲ ብዙሕ ገለ ሸውዓተ ፍላጻታት ሎምሸት ክዛረብ ቁፅሪ 1 ንክርስትያናት ንምውጋእ ኣብ ህወት بأمنت كي زاربون بأمنت كي غبرون بأمنت كي سرحون نقدميت كي كدون زحز سيطان زدالو واتمت فرحات زبهات ايو قلام لاخ مسردقن نفرحات نايقزار اسمالس اللو اقزي ابير نخلو مكرا موت سأسل ازلو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازوردك كي ناكا نو صواتو تكتن اب قمتيتو نقدميت كي تخييد ما اسرت تقبر فلاتا ايو ካብ ሰይጣን ዘዳሎ ወጽመድ ናይ ፍርሃት ግን ህዝብ አምላክ ነጻ ዝወጸሉ መገዲ አሎ መጽሐፍ ግዛርብ ኮሎ ቀዳማ ዮሐንስ 4:18 ፍርሃት ስቃይ ጥራ ይደምጽኢሉ እና ሳቄ ዘምብረካዩ ከታብ ፍቅር ፍጽምት ግና ንፍርሃት አውጥያ ተባርሮ ማለት ፍጽምትን ምልእትን ናይ አምላክ ፍቅር ተረዳአቶ አምላክ ከም ዘፍቅሮ አምላክ ከም ዝግደሰሉ አምላክ ከም ዝሐሌሉ ይሕሊፉን ጸላይ ከም ዘይህቦ ዘአምንን ዝርዳን ሰብ ግን ናይ ፍርሃት መንፈስ አልጊሱ كم فقد املاح نقدميت النخده يزاربن يغبرن يسرحن يغلغلن بر بحلف تاريخو ايتحز كلاي نكريستيانات عطيت الحزم ويدما كان منغ الشيطان زلق فلاصا كونن يزبلو وي كونن امصح قدوس كلاي قرنطوس 36 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كونن خمس نبر ايوز زارب ويدما تاغلغلو تتنا كونن اغلغلو تيلولو መጽሐፍ ከዛረብ ኮሎ ኩነኔ ክትርጉሞ ኮሎ ፍርዲ ማለት ኮይኑ ብዝተዛረብ ካዮ ጌጋ ብዝሓሰብ ካዮ ጌጋ ብዝገበር ካዮ ጌጋ ወይ ድኻምን ውድቀትን እናተስአ ናይ ሰባት ኣፍተኻሪ ኾነ ሓደ ሓደ ግዜውን ሰባት መምሃራን ለኪቡ ወይ ድማ ንገዛርስኻ ኣእምሮኻ ቶርሞንት እንዳገበረ ዘሳቄካ ኮይኑ ይኹንነካ እዩ መጽሓፍ ክዛረብ ኮሎ ሮሜ 8:1-2 እቶም ኣብ ክርስቶስ እዮ ዘለዉ ኩነነ የብሎም ቅድሚ ይባሉ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7:24-25 ሕጊ ኣምላኽ ትእዛዝ ኣምላኽ ፍቓድ ኣምላኽ ክገብር ዘይምኽኣሉ ተደጋጋሚ ምውዳቑ ወይ ኣነ ምጉድር ሰብ እንታይ እየ ክገብር ኢሉ ከም ተሳቀየ ድሕሪ ምርኣይ ኣብ ሮሜ 8:1 ግን መንፈስ ቅዱስ መፂ ከምዚ ኢልዎ ነቶም ህይወቶም ኣብ ክርስቶስ ተሰወረት ኩነኔ የብሎምን ኢልዎ ምክንያቱ ክርስቶስ ዮስ ኣብ መስቀል ንዓይን ንዓኻትኩምን ክብል ሓንሳ ብኣቦኡ ስለተኾነነ ሮሜ 8:1-3 ኣብ መስቀል ከኣብለና መጽሓፍ ቅዱስ ብምስቃል ስጉእ ሕሊፉ ብምሃብ ንሓጢኣት ባዕሉ ኮኒንዎ እዩ ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረኣየልካ ክርኤልካ ኩሉ ናትካ መስትያት ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቀዲሙ ሽምካ ሽም ክፅውዖ ከሎ ክርስቶስ ስለ ዝረአይ ኣይትኹነኒኻ ሒዝካዮ ዘለካ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ ዩ ናትካ ህይወት ብምክንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒኻ ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነኔ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስ ፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከም ዝበሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መጽሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰይለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ድሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዖ እየ ተኢሉ ረሲዕዎ ጥራይ ዘይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊኡ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቢኡ ኣይትኮነኒ ካብ ዘለኹምሞ ተስኡ ሰላም ንኣኻትኩም እዩ ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 25 ዓመት ኣገልግሎተይ ብርክት ዝበለ ኣጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽቲ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ ንምንታይ ተንኮል ሓሲብካ ንምንታይ ክፋእ ሓሲብካ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት 5 ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንት ለካ ማለት እዩ ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርእ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ ብፍጹም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ ብፍጹም ናይ ኣምላኽ ትኮነ ኣይትኽእልኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቕዮም ክነግረኩም ዘፍጥረት 4:1-4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእቶን ሓሳብ ካብ እንዳ ድኳን
وي كامن دا ادغي عدي كاتوم صو دلي خاتوم صو يكونن ابزا ودقت علم سلا زلها ناي قدني حساب كمصاكا كحنبس وعلو ماي كيتنكفن وصي كبل زخل سب كمزله كمزله لك ناي قدنا ابزا ودقت علم حساب بعل خاتوم صو زيكونه حساب زور وركاب شيطاني كن يو واتي كول ابراهيم حد تعته صدق فتها عمت اطراكا سلاز غزي ابير حلف ابو صدقا بزيت حغوس قباكا كريستوس نصرقي يفلطو نحاتيات كا يفلطو دمرطو صدق خمس هنا انتي مريضك تزارب انت جبرنبر انت حساب مصيك حاتيات ايكونن اعدك كاين زفطره 4 تقب حدث 4 قايل حساب مصي وانا ابيل قتلو املح تزاربو اذا حساب زي ايلو هو كيتجبران كيزاربان تايدا كيت غزا يغباكا كميغرا غلغله سبا حساب كبيوتهم كاليز تقبلوا ثلاثه ودوخ مردعت الله بالسميس السميس كولي وعلو اي كون يخمو اي كيدنيو حقيس لزغنا كمال على سكاي كلاي غلغله ساينس عالم ودسب كاب عرف كس كله 7% حماقيد حاسب زنو لخبيو كلاي كاب زغر بكم نغر اوه اذا حماق حساب بمص انسح الله بمبال اب نسح اخذنا بريخه حاطيات الانيو ثالثاي كابلوم التحم حساب حاسبني نو واي كنت حاسبي خا يسوس كسع زمت بيوت سعزلها حما حساب كمتيو كنت صوم نصو تراك حاسب دلي اتل كاني ايدي كم برلكا نسمعك تكيد تري كون يلن ازو دقت عالمي خادنها كما يركا سعره تلكا كن زز مصك حساب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو لذلك ابيلي لو قايل ادجلا تحساب حساب ما تيالا تكبار دغص بيك الله حطياتيا كتغزا يغبا اكا ايو انا البات دمصك حساب تزارب كان غير كان تهون كخه وغزي ابير املح بدل يقرب للي اسملكا سلي خاد فسس 24 سعد زور دم سلا زلو نحوارو ها تنصح صقم يبلكان بزمصك حساب كن ايتكونن ايتكونن زياده كله خا امونغو حسابن امونغو اردن دلفلي كنلاليو غبا مصحف كزارب كله قال اي قرنطوس 10 مراف 4 حمشن مسفلطت املاح زصارر لعل زبل حيل كله لمئزاس كريستوس نمار كله انا تاي زت ارد اردي نفرسل انا اي بلالو حد ارد لو حد حساب له اردي كسرح كله بحد امني كونن بحد كل 3 4 امني تدراري بخم سرح حساب ناب عد سرح له مجدي قداماي قال اي سالساي معلتي ان تدغاغم انكم ما ساكنس مصخه ارد خي تسرح كله افرس سويخه كما غير كتفرس زبل بمئزاس كريستوس نفرس اللي انايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوز كايو اذا ارد ذهب هيوتك تفرس يخد كريستيانا ربع عينت فلاطات لا يسدو زي تبارك قالو مخنيات زي منغار زي مفلات وي بخال حساب تمص بمغبار نابنت سبات بخنت مجدنا برخت ياتون تم قدامو عن السبات نبرخت زياتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صمكو سلاز غلغلكو برخاتي غباني زبلو اي اتونيوم لوقاس 10 تاعهم الشغب حدث 30 كتر رايو اب غزان يرندي نوي حمت اغلغله كان دي اي بارخندي زبله سب اي نيرو غلغليوم بم بعل لوقاس 10 شمنته انا خمس غون يدلو حقياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سومني صوم من يصلي عشر كاي هبه دبله كاب صدقي دبحال برخت وطينا نفطا غلغله سبات نويح بمغلغالوم نويح بمنبارم ابغويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبايز دلي سبات كاب برخت ترفو خوينوم توم كالوت كا سلازي صمكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي غلغلكو ناغلغلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي لهو اي بارخ نيزول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتزول كايو ودقت اي تبارخ افيسون 1 3 قدامي بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخ دمت كريستوس بزبال اكال كريستوس تشكيمونا بيوت كدمت اقوم ساعه خاطرخ بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان ناب هيوت كدمت برخت يل جن اين صوم اين صلي غص املاح اين لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغير غير نغير مركاب ديكونس نا املاح دلنا فقري نزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت ديكوينو بوز ما صغله فليخو بحجز ما حذف تر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برخت كريستوس يسوع عبد خما ود قدنخو املكتنا دو املكتكم عمشاي سبات شيطان كاسر على كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كلا قرنطس 5 10 7 بلي كل حلفي ازبل كل حدش كوينو
أنقايدو ني عمد كلتا عمد دحري سلست عمد نايت مالكو حليفة فيليب سلست شعاتك سبع عصرته دحري زلنا حدكو نابتك أدمي دولا عصب عوات بخريستوس يسوس يقول يلهو زخدول دولو مقدي كريستوس يبهال زلوو أب كريستوس كروخ بودلنغ أب كريستوس بخريستوس تشافينا سبنيرو سلزي نايت مالنا ذكره نايت مالو ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تكبل له تمالا خاليها لومي خاليها أبساء كنوسخة زقبا حقي ناي تمالا قد يحدى ذكرك تديت مرعوان يركان عقا تديت مرعويون يركان عقو أبزا عد تديت ملت نيركا أبتا عد تديت نبر نيركا أبسرح تديت أطو نيركا إزو بيزنس تديت جمهورو نيركا أبزو بيت غسيان تديت خيد نيركا أبسفرا تديت عاي نيركا مسكستو تديت قوارابت ويدما تديت محزو نيركا مسكستو زقبر كايا جيغاتات تعسا غاب عنتي تحاب اتي زبل إزن نامت اكا ساق اكا يتفقدلو أب كدما يزلو يا عبي دحري يزلو نحدكو قوي اللوخو بلو أجوه أجوه شادي شاي أزي بزجر مجدي كرسانات كساعة خفو لتكمل مجدي حلم مفرر أحزن لو تنبيتني كاب تزجر مكم زخوانة يخن تنبيت كون النبيات كفارة رح تجمعرو كاب أملاك كم زي مخانو هنجركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كونو قالت مية تسعة خار بعد تسعة شو عت أملاك منفس تبعت فقر رأس خامك زامبر منفس فرحات أهاب النان سلس زجدد زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب سب مستفلة خرعاد زئوتو تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا قال لأي كاب حلمي سيطان الحلم تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخلوهم كتأميو كاب سرح كتبارارو كتشنقو كتبقاسو كقدو يخل سبات كريهم كلهم ملو معانتي نزنقر تتقبلكم وأكسس ركب نقو تسيئكم زبلو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم مو فريسو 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 أي ترى عدو زي أبيهر زعباكم إذا حسبوا أبزيد الله أبلي كلم أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلو قن حلم خبر بعتي بقص قدامي ملوم على تخت حسوا زقب وعلك تحلم تخلها مكبب حمشي معرف حدا كل التن ملوم على تحسوا وعلك كلا أي أب إيو شابنا معرف حلم وياي سيد أن حلمي يسددو سالساي سجع غزدليو إيو وقت كل يهودا حدا شمون تنشعتن يحلم إن أنا ول الرخوصو أما ترى شغاء ما تيوس حدا معرف أب كل أب زفترة سالساي شو عتن جميرك أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قام تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسك الأملاخ سنة تقوين تقبله زيادة خلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أبزق الدويلك نقوص حلم كايو مستساك أطرخ ولا نقوص تزارب أملاخ إذا حسب اللي سن نايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته صلتك أي تملس نمت هيدا أدون جيزبلي لومي صلتكم زدون قيلو لصلكم من زخون دولو نن بين زخانة بليز سلست أنا قرسم عن الزيا الدماي أمينكم صلكم وسيدان أركبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن من أتوق أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شيء مساعته وسيد رقم ساقد نقول شو أتشي تحوك أتلوه نتزأمنوه متان كملسوه لازم دوبل أتتصل خيو كلا أي كلا أي إخزي أبي رأملا كم فقار زخونة تقولوا تتصل سمع كم فقار يتصل خيو شق برا سال ساي زيادة خلقن أنتو دوم جخم قال أملا كم فقار أملا كم لب أملا تصل خا سلزف كركاي متحرك زارو كله الأزار ميتو نجيرنا آه يفكرنا برام دوم جي إزبل عنده دوم جي كاسي يفكرك كله مالتي هن نتصل إيوازي كون إخزي أبي رسي كم بعل ساميل كار دانك سعبي إرشبع ألاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيل سأل إيوازي كون إخزي أبي رسي إسرائيل جبت عند بحال كارتا أب علم دو كبلي إخزي أبي رأملخ نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيو خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري دقوز سباقين كابخهم كاتسولتكم دولدو أنقع دونجي شالو هيوت كازلوت ناب كريستوس اتامنت اميو تمرت مصحف قدوس كيبرونك تمهارو تدليو بخلت مغدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم
اتی کال ای به مکتب درگز kebronministry.com اتیخوم به ممزگاب کت مهارت خلو. نزبه لطف حبیتا اب سکرین زلو تلفنات دوولنا. استفلالی حناتن عمیون فلتات کال املاخ زحزت ور حاوی متحیت برهان مرکاب. بالسعد تليفون و إيميل توقفنا. سلام كميت أن يحكم كبرات خطات المدبنة متحق قدس كزارب كله أو قبرها ورد عصر تشعته كيست فقد عسراء بفلاه كأفقد عصر تطريقهما كم زيلو نخلي التعامد كالأملاخ ندا قد سأل خدبل أفقد عسراء وتقن كالأملاخ ندا تزرقحه ندا عبي خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعتوون تزرقحون أماني كالأملاخ زاعتوون تزرقحون قطر كتما هاجر برخة تكزي أبيري عسلا إمو سكام زين قبر قولو سي ربعة عصر شبشي إذن أبا خاتكم تنقري دبدا بي نابلو دوك يا قلتكم كم زين باب قبرو أبلو دوك يا إذن أبرتك أبا خم كم تن باب قبرو إزميلو مقدسان سكي غمز قبرو أبي يوتيوب كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سألحة مرتن بحجي خاء أبصبح للوك فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبي يوتيوب أبوست الحنش منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أي حملك أو بأقول أحمد أكون كحبركم مالت أقول نادنا دول نوتيفيكيشن متان كم تأكل تادول كات فاتوا نوزحات نبرخت خوني لكم تأمينكم بروخاتكم تباركوا.